هڪ جنگل ۾ گڏهه ۽ چيتو گڏ هئا. گڏهه چيتي کي چئي، توکي خبر آهي ته ڇٻر جو رنگ نيرو آهي. چيتي چئي، نه، ڇٻر جو رنگ نيرو ته ناهي، ڇٻر جو رنگ سائو هوندو آهي. گڏهه چئي، نه، ڇٻر جو رنگ نيرو آهي. چيتي ۽ گڏهه جي وڏي بحث ٿي انهي تي پاڻ ۾ وڙهي پيا. هو چئي نيرو آهي، هو چئي سائو آهي. فيصلو وڃي شينهن ڏانهن پڳو. شينهن ٻنهين کي گهرايو. شينهن چيو ڇا مسئلو آهي؟ ته چيتي اچي چيو ته سائين گڏهه چئي ٿو ته ڇٻر جو رنگ جيڪو آهي اهو نيرو آهي پر حقيقتن ۾ ڇٻر جو رنگ سائو هوندو آهي. گڏهه کان پڇا ڪيو ويو ته ابا تنهنجو ڇا چوڻ آهي؟ ته گڏهه چيائين سائين ڇٻر جو رنگ نيرو هوندو آهي. شينهن اچي چيو جيڪڏهن تون پنهنجي نظر سان ڏسين ٿو ته ڇٻر جو رنگ نيرو آهي ته هن گڏهه کي ڇڏي ڏنو ۽ چيتي کي سزا ڏني وئي. گڏهه ويو هليو ته چيتي چيائين سائين توهان مون کي سزا ڇو ڏني آهي ان گڏهه کي ڇو ڪونه ڏني حتيٰ ڪه ڇٻر جو رنگ توهان کي به خبر آهي ته سائو هوندو آهي. شينهن اهو چيائين ته مون کي خبر آهي ته ڇٻر جو رنگ سائو هوندو آهي پر مون کي ڏک ان ڳالهه جو آهي ته تو هڪ گڏهه سان بي عقل سان انهي سوال تي وڙهي پئي ته دوستو زندگي ۾ ڪئين اهڙا ماڻهو هوندا آهن جنهن کي توهان جيترو سمجهايو پر اهو ڪونه سمجهندا اهو حقيقت ڏسڻ ۽ ٻڌڻ نٿا چاهين اسانجي زندگي ۾ ڪئين اهڙا ماڻهو آهن جنهن سان اسين بحث مباحثو ڪندا آهيون پر وري به هو پنهنجي ڳالهه تي اٽل هوندا آهن چوڻ جو مقصد ته بيوقوف ماڻهن سان بحث مباحثو ڪري پنهنجي پاڻ کي بيوقوف نه بڻايو. عقل وارن ماڻهن کي جيڪڏهن توهان هڪڙو به اشارو ڏيندا ته اهو بلڪل سمجهي ويندا. بيوقوف ماڻهو کي هزارين اشارا ڏيندا تڏهن به هو پنهنجي اکين ۽ دماغ سان هلندو. مهرباني.